ماہل بلوچ کی اغوا نما گرفتاری کے خلاف حق دو تحریک خواتین ونگ کی جانب سے پسنی پریس کلب کے سامنے احتجاجی مظاہرہ کیا گیا۔ حق دو تحریک خواتین ونگ پسنی کی جانب سے کوئٹہ سے گرفتار ہونے والی بلوچ خاتون ماہل بلوچ کی اغوا نما گرفتاری کے خلاف احتجاجی مظاہرہ کیا گیا۔ احتجاجی مظاہرہ میں حق دو تحریک خواتین ونگ کے کارکنان نے حصہ لیا۔ احتجاجی مظاہرہ میں شریک بچوں نے ہاتھوں میں پلے کارڈ اٹھا رکھے تھے، جن پر نعرات درج تھے۔ احتجاجی خواتین نے ماہل بلوچ کی بازیابی کے لیے نعرہ بازی کی۔ احتجاج سے حق دو تحریک کے کونسلر نسیمہ بی بی نے خطاب کیا اور کہا کہ ہم حکومت سے پرزور مطالبہ کرتے ہیں کہ ماہل بلوچ پر ناجائز مقدمہ ختم کر کے اسے فوری طور پر رہا کیا جائے۔ انہوں نے میڈیا سے گفتگو کرتے ہوئے کہا کہ کہ مئے ماہل بلوچ چست کنگ بوتا۔ مئے ماہل بلوچ یک بلوچ زالبولے، آئی ءَ چست کتگ و برتا۔ ما انشاءاللہ آئی ءِ واسطہ اے چیز ءِ مذمت کنیں کہ آئی ءَ فوری طور پر رہا بکاں۔ اے بلوچ ءِ واسطہ یک قصہ اے نہ بوتا کہ سرکار ہمے چیزا بلوچ زالبولاں چست بکنت و ببا بیگواہ بکاں۔ ما اے چیزا بالکل بلوچ نہ منیں، ما اے چیز ءِ خلاف ایں۔ ما اے چیزا سرکار ءَ گوں دست بندی کنیں، فوری طور پر ماہل بلوچ ءَ رہا بکنت۔ اگر آئی ءَ رہا نہ کن، انشاءاللہ ما ہر وقت ءَ حق دو تحریک ما استیں مذمت کنیں اور آواز چست کنیں ماہل بلوچ ءِ واسطہ۔